أزول أنشوف يسكن ونشوف يسكن تغار السري ذاكيني ذقو براح تجمورت نغ لابلاص دو لوليفيي تمدين تمتيزوزو كتجواليم ذاكيني لا براح أم قراني دينو الفانيس بوسنا كي كان نقورا زيك ذاك ستاسيونين تكارياس ترونسبور لي تاكسيور زيك ذاكيني تورا كرد لوليفيي كي تروحو نتمريح عندك ذاكيني دي تمدين تمتيزوزو تروحو ندير ذاكيني دونك انا عدد نولي التزمر ثاكي وانا اليوم غير ذا ساون ما تبغى ما ذا دوالي ما امكان كيني اخلا داس ستة شتنبر 2019 le 6 septembre 2019 il est 6 heures du matin 6 heures et 1 minute تنميرت نون ما تكرم دمود كرمارا ولا هو مازالو تكرمارا ولا تسانت زمور هذا عندها تغيمان ويبغى هذا يقيم ذاكي خاص يعني لي بون كاين بدات تفونداليزي تنلاو لي فونداليزين دونك انا اللي ثكاكيت ساكي لاكار تقديم تنزيك تمديد تزوجو كتسواليم ثورة تخلا الزيكا مكانك الصبحي تاكا السواع تاكا متاكيني تعمر مليح كواسمي بدلن السوفغنا كويس سيكيني لاكارا كاين رانت الجامبوينون دونك وشنو الفند لي كارا غوشا دروات دونك فغنا كويس يمدانا نسيكيني دونك ينقص الكوميرس ذاكيني لاكارا كيني شحال ساعات لاني يمدانا ذيكس ذاكيني دونك تورا كردون بلاص لي هنا وذاكي كردون بلاص لي غامي امكانينا نديه نسكر انت تروح انت مديت يقردان لاعب كويس هنا سيتي مادة كينيات ولا ذا راح دي سؤال باركينغ كارد بيان سور هي توجور باركينغ كارد تروح تصود القهوة تخلص السند فوالا باركينغ دونك فوالا دوا كيني ذا راح وينات تسقارن لاكار روتيار تخديمت مادة كيني فوالا ذا راح ذا مقرن كتسواليم لابلاص دو لوليفيي يسقارن دونك انا اليوم الله في الفولار الحومه كاس العقل يبوحر الحاله السكينيه ذاكينيه يبوحر الحال ذاكي في مدينه تيزي وزوم تزور غير ما حث لا كاميرا باسكو سينو تسطفر مليح تزورها باش كاوين الزول في اللون اخر في اللون بونجور دونك نو سوم لو 6 سبتمبر 2019 nous sommes en direct de Tizi Ouzou on vient de vous montrer la place de l'Olivier, nouvellement créée dans la ville. Voilà, maintenant on va essayer d'aller vers le centre-ville. Voilà. On va aller vers le centre-ville. Donc la qualité de l'image elle laisse un peu à désirer. Mais allez, voilà, aujourd'hui normalement السكينة نورمالمون هادي لي والتكليفة مقصود يغنيو لكن لازم مدينة تيزي وزو دونك كالسواليم تفتح يوت القهوة دي هنا تفتح يوت القهوة سي تو سي ان فوندرودي جور دو روبو هيبدومادير دو كافي يفتحن هاتسان فايض تفتح ذي هنا دونك فتحن القهاوي على كل حال فوالا لو ودي تروحون ديريكت ستيكر الجيم ولاش تروحون لاكار مولتي مودال يسقارن ذي بوهنون دونك فوالا زاوي ديك شمنية هنا توالي تيزيرين مازيغ هزول بونجور توالي يعني ميريام مازول voilà, vous êtes 5 à être en direct avec nous. On est à la ville. Donc voilà, c'est l'entrée ouest de la ville. C'est l'entrée ouest de la ville. On est Gouda Gouda, il est au sud de Vizna. منوال دار كرا يسلن ذاك اليوم ذيك مدينة تيزي وزو
Donc les news, qu'est-ce qu'il y a comme news aujourd'hui? Il doit y avoir une marche populaire vers, vers 14 heures. Vers 14 heures, il y a une marche au niveau de la ville. Elle commence généralement de Hasnaoua, du campus universitaire de Hasnaoua, vers le centre-ville, vers la place, cette place donc, qu'on a vue tout à l'heure, la place de, comment dire, voilà, nous nous rapprochons un peu du centre-ville. Donc la marche elle commence, elle se termine généralement dans le calme, Saint-Louis, dans le calme vers 16 heures. Donc voilà, هذا عندي الكوتين ثمانين ما يحضروا كان كاين الصباح يمارس الزقر il faut faire attention parce que لكن ولاش سلب سلامان و دونك تغاولن بزاف لا سيركيلاسيون اوتوموبيل كاينين السونطر بي خزع ولم تاسس تقول ها اخزر روح c'est vraiment il faut faire vraiment très attention. Lorsqu'on traverse le matin à Tizi Ouzou, au centre-ville, il faut faire très attention. Les gens, ils trouvent moyen d'accélérer à l'extrême. Regardez comment vraiment, il faut des dodanes, on a demandé, on l'a répété plusieurs fois, il faut des dodanes. Parce que, regardez comment il y a un excès de vitesse. Il y a un excès de vitesse. Vraiment un excès de vitesse. Voilà. Il faut faire vraiment attention. Il faut faire attention. Donc, on l'a toujours dit, il y a un excès de vitesse au centre-ville, surtout le matin, parce que les gens, ils font ce qu'ils veulent. Voilà. Essayez de... Voilà. Donc on se rapproche du centre-ville. Voilà. On se rapproche du centre-ville. On se rapproche du centre-ville, donc il n'y a pas de... on se rapproche. C'est qu'il la cité là. Voilà. On se rapproche. Ah. J'essaie d'éviter les gens parce que ils peuvent nous dire on ne vous a pas autorisé à nous filmer. Et c'est leur droit. Donc c'est le centre-ville. Voilà, on approche du siège de l'APC. Là, c'est l'hôtel Bellois. Zama en rénovation. Ça traîne. Voilà, il est fermé. Tous les hôtels publics de la ville de Tizi Ouzou sont fermés. Ils ont lancé des travaux de rénovation et ça traîne. Maintenant, ça fait des années. On ne sait pas pourquoi. Ils ont sélectionné des entreprises défaillantes qui a un manque d'argent. Donc voilà. Là, c'est l'entrée, en principe, de l'hôtel Bellois. Mais il est en rénovation. Donc l'hôtel est en rénovation, reconstruction peut-être. Voilà.
فوالا ماذا كاينين ديال البلدية، كاين البلدية لا كوميون دو تيزي وزو، فوالا لا كوميون دو تيزي وزو. ومن بعد il y a juste à côté c'est le théâtre régional. Peut-être je vais passer de l'autre côté, c'est mieux. Un instant. Voilà, c'est la ville de Tizi Ouzou. Voilà. Je vais passer de l'autre côté. Attention, c'est dangereux le matin. Le matin, il faut faire attention lorsqu'on traverse. Ah, il y a de l'excès de vitesse même. Ah, bah, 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 bah. Ah, bah, bah. Ah, il y a de l'excès de vitesse. Voilà, c'est le siège de la PC de Tizi Ouzou. Un grand bâtiment. Voilà. Là, c'est le théâtre régional كتب ياسين دو تيزي وزو. دونك هو في هنا البلد ديالنا حتى غيوان تيزي وزو ما كاينين التياتر ريجيونال فوالا خامون مسكون. فوالا خامون مسكون التياتر ريجيونال. إلا كوميونال يقول ريجيونال. كاين سيج دو ار جي كسواليم. فوالا c'est une petite placette. C'est une petite placette. Mais الوسخ الليلة الوسخ الليلة c'est pas propre. La ville n'est pas propre. Voilà. Ah. Regardez-moi ça. Regarde. On est au centre-ville. Hein. Regardez comment ce n'est pas propre. Ce n'est pas propre du tout. وجدي ثار الحالة ها خزر الثورة هاي الناس كل مكان كاين سي مالورو. فوالا هاد المغلاة كاينين كتسوالي مزيان هنا صوني الغاز. خلاص المفروض دار السونتر فيل صوني الغاز دي هنا. فوالا وكاين لو رون بوان سي لو رون بوان. هدا كاين لابوست عشان لابوست. كاين لاكتال. فوالا كاين غاونيد تيزي وزو سوالا مساكن كلاخا. فوالا ومن بعد امكانك تسوي فير لا نوفيل فيل. فوالا فير لا نوفيل فيل. أوكد الوطن لالا خديجة مويد الوطن لالا خديجة يغلق على كل حال. فوالا في هنا لابوست ما هو كاينين باينة لاكتال. فوالا خدمة كرا القهاوي ومن بعد لا كرا الطاكسيور كتسواليم إيلان ذاكينيا. دونك هاسا قلا السونتر فيل خدمة ونيد ان ديريكت. جو نسي با شحال اللي نقيم الديريكت كاينين. دونك ونيني كان فوالا ونيني كوني دمليل غاساكية مثلا لا ماش لا القديش نظن بالك ثم ديت نخدم تدويلتنا ما تنستعفو انولي سير ثم ديت ربي راه غيملن كيلوفا ان شاء الله باش نخدم مكان نخدم. فوالا دوا كاينين ونت فينا خدمة كتشمع هكا في مدينة تيزي وزو. فوالا دونك أونيني في الماتينال خلا كنا 14 يدون اللي كان يدنا ولا تيزيرين مريم كنتي كان يدنا مريم أروى مجيد الزول مجيد راح السنسة نو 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 نو. أيوا مهدي بيلك الزول في لكادة محمد الزول مهدي.
فوالا الزولي مريم سان ميرثي مويا كمينيا سان ميرثا كويس ودي كان دي لان يدنا كدين سريد دي ثمدين انتزي وزون دونك جو راجل ذاكينيا الناس فوالا اوني جا تصورة كيني التمدين مازال ما تبغى ماذا نكمل هذا سوينا هيا نكمل نكمل هذا ندور فوالا نكمل هكاكين أخلاق 3 اون ديريكت دو تيزي وزو فوالا فوالا تاكسيان فوالا هذا كاين لي بيجون يدي يصرحوا لنا ذاكين احنا بدا نتصوروا هذا ثاني وايض سي دي بيجون بدا تفغن تساكوين لي بيجون تساكوين دو قبل الغاشي يتمدين تنتيجي Les pigeons se réveillent avant les gens, avant les habitants. Voilà, les pigeons, ils sont plus malins. Voilà, ils se nourrissent. Voilà. فكي تغيوان التقديم دخل تغيوان التقديم ثورا يقول c'est un musée de la ville. C'est un musée de la ville. Voilà, et la place, elle s'appelle la Marie Mouzienne. Voilà, la place, la Marie Mouzienne. كتسوليم ذاكينا دونك فوالا خماوني دان ديريكت جيسبر يعجبون فوالا هاد لا بروشان فوا هاد نوغال هاد ناوي غفاين نيغون دونك هاوني نيغ اش دينا كاين لا مارش اش دنيض نو نو شي الدنيا من ناد امي دو رشيد حموتان يناك لامارش نا خطي من لامارش يفضات الدم وحند او شو تاكل شي يضران بونجور الزول محمد من ناد بوردو العسلامة كان من ناد محمد الزول في اللون كويس فوالا هذا يوم بيجون حتى يوني دي قيمن ويضتنا قلنا هنا دونك الزول في اللون كويس voilà la balade matinale elle va se terminer moi je vais rentrer je vais mettre à jour le site www.toutizi.com toutizi.com avec un seul T au milieu hein. toutizi.com avec un seul T au milieu. Voilà, si vous voulez le visiter, on donne des informations, des annonces. Si vous voulez annoncer quelque chose, il suffit juste de vous identifier, c'est gratuit, etc. Voilà, vous avez des pigeons ici. Voilà, la place des pigeons. Voilà, ils sont là les pigeons. On va rester un petit peu avec eux. Voilà. Voilà. Oui. Oui. C'est des pigeons, ils sont pacifiques, mais ils sont salissants. Hein. Attention, les pigeons, ils sont salissants. Vraiment salissants. S'ils montent dans votre balcon, c'est سمسخنا باس باللي مش نقارن يثبير عليا فوالا دونك هكاكي بودي تنمير تنون تنمير يمدي كميتنا أوني نيغ أوني نيغ فوالا ويد يدخل من لي ميسيون سي لا ويد يدخل من خطين c'est extraordinaire. Merci beaucoup de Mohamed. Bonne continuation. Merci beaucoup.
Et bonne journée à tous et à toutes. Voilà. Au revoir. Un instant. Ah, elle ne veut pas se fermer. Hein? Hein? Chaque fois que j'appuie, elle ne veut pas s'arrêter.